دو وقت دا میشه گله چالاک بید. لو مزدور جرا ام پیشنیارد کن با قطابیا چه قطابی ام پولا دازده بن چه قطابی ام زانکو پیمانگه ها بن از بجمد وان هر دوک وقت دهنی دا بخو بخینن کو اوش الدمجمیر 6 اسپده حتی دمجمیر 10 اسپده و 6 ایواری حتی 10 شوه اف وقت دهنی زور گرینگن پتیویه قطابی وان وقت بخو استقلال گن اما اگر قطابی که دی هبیتن دمجمیر 2 حتی 4 ایواری بخو بخینیدن گلک باشه اف وقت هنی درجه کن بو خواندنه زور جارا قطابی یک دهت دفمنده بجید سیدا از زورت خینم از روژه همیت خینم بس ذوق من هر لنودتن هر وکی من چه نخواندی ویر از بجمع گلک جارا از بجمع قطابیا زور خواندن شرط نیه زانین و خواندن شرطه پتویه تو بزانی تو دی چواخینی لما از دی اوه پیشنیاری دم همی قطابیا چه زانکو بن چه پیمانگه ها بن چه دازده بن هر قطابیا که هبیدن بو ایره او ساعت الکومه دیار کری دو ساعت دو بخینه اوه ایک دو هر 25 خولکا بخینه 5 خولکا بهنه خو ببده بو نمونه ساعت 8 دو تخینی حتی 8 و 25 خولک 5 خولکا راوسته اگر تو پرانشتی بخینی و هم 5 خولکا را باوره و هره قصبه بخو آوکی وخو هر بردرگه هر بانی یا هر حدیقه جوی خوب بگوره هوایی که نی هل کشه او بره بجور اما اگر تو هات نوچون بخینی تو هم 5 دقیقه تا ری نخوره شیرینویا که بخو آوکی وخو بشتینگی وره بزفره و ویرنگی خواندن تا دی باش در بیدن دو تو تجبیر ناکی سه تو بیزار نابی چهار ذوقت سر خواندن ناچتن یعنی اف خالد همی ایجابیاتت بینه لما وش واسه بخینن بس 2 ساعت و 3 ساعت سریک بخینن خماندی کن و در انجام چش نیتف بیروا یان در انجام چلی بر نکه وش واسه هنی بخو بخینن جارا قطابی هی بجید سیدا کد بیت وقت تاقی کردنی آن وقت امتحانات شدو از گلک ترسم گلک قلق بو من چد بیتن ول من تت اس نشم جابت خوب مع العلم من یخان دی سیدا من زورش خان بو بس ده هل من هده بجاست ترسم موکی بار من بیده با الویر از بجمع قطابیا دوکو ام و قلقه و سترسه و ترساهانی کم کن ام محتاجی هندک خالاینه ایک شوان خالک و خالت هر گرنگه گوتنا پیوت باوری گوتنا پیوت ارینی بخو اف پیوت زور گرنگن از درچم من باوریاب خواهی من باشه خواندی من دوست تاقی کردنک مالت خو کری من باوریا که زوریاب خواهی انشاءالله نوته ده اینم آن از 20 ده اینم مهم ویرنگید گل خو باغ دموت وام پیوات بشه خو اتوماتیکی مشک دوار گریدن دبیت اگر کو نفسیان درونت به آرام ببیدن لو ما گوتن وام پیوا گلکو گرنگه بس قلق بخود شکن بس قلق خو مازن کن قطابی هی اشتاد تاقی کردن نکری سید ما سر ناجحنام از ظانم از ده هر کب از ظانم از هر ده صفرش بن بس با ده چمیش و من خواندی ابرو به مدول خو کرد تب خو قلق خو زور کرد بدل کتو خو آرام کیا و بدل کتو پشتوانی خوب کیا و بدل کتو تشجیع خوب کیا و تو بخو راد بی خو کم کیا و لما ودش دهنی نکن اگر خود تو قطابی زانکوی بیان پیمانگه دما بیت تاقی کردنک هزرکو ارینی و هزرکو ایجابی خوب بکن من شیانی تایی من باوریاب خواهی حتی تا کمیش خواهم بیتن ها وام پیوا بیجاق اوه دو هبونو خواهکا درست ایکل اگر انسانکی که افریقا قطابی ترس و استرس و قلق افشه بود چه ببین ننوستنه قطابی های دیدگل من آفید بجید سیدا از شوینونوم از پروژه تعویض خواهو کمه و بس دخینم چون که صبای من امتحانه تو خودت چاو دی مشک آرام بید چاو دی خانیت مشکی آرام بید اوه یا خلطه برو هم روزانه محتاجی خوی شبانه محتاجی خوی نبوند دو که آرامی و روزه ورگیری نبه و برهویت خود سوایی بکن وی حالتی داد دبیت اگر تو دی زور ترسی زور قلق دبوتا پیدا بید نه آرامیه که لشیب درونی دی دفته پیدا بید لما هبونو خوکا درست پترش 7 ساعتات شب و امتحان دو هر امتحانه بید حتی کویزک بید بوتا زور یا گرنگه خلاصه خورنو تشته زور جارا اف ترسامه اف نآرامیامه اف نجابدانمش اگر و چنده قطابیه هی یل قسم داخلی
درابی ده ورنگ درسته جاوید خوش نشد بچته تاقی کردید چه دو جواب ده هیچ تو بخوی برا تشتکی بخو آوکی بخو تشتکی شیرین بخو دا چالاک ببیه و دا مشکتا چالاک ببیه و دا بیراتل ببیه و دا اکتیو ببیه و دا بخورد بچه تاقی کردنی بس بهتش ترن حتی قطع بین یعنی پولا 12 زور جاره ما پیش نیارد کرد معلم اگر هیوار رمضانی دونه بید وقتی دیگه بهتش نچن تشته بخون گلگو گرنگه دی چه تاقی کردنی دا دی زنگا برسیاتی دل دادن دویده ده هشک بیدن دین آرام بی بندی تو آوی و خوی میشک چالاک بیدن لما اف خارنا تشته و خارنا تشته شیرین سپیدام دیحان گلگا باشه خالا چاره دمی تو چه تاقی کردنی دا باشتر اوه تو وکی بجن او تکتیکت آرام بونه وکی ریلکسیشن و استرخاء هنو صدان زوریا باشه 5 دقیقه دست بکی تو هر جاب ندهی 5 دقیقه دست بکی تو خو خاف که و خو آرام که و اوان شد هنی دوباره بکه و یون دمونه هیت بیراده هر بسیاره که دیگه بس دم تازونی تا بسیاره خو همیه جاب دای خو آرام که 3-4 جاره که هوای حل کشه اف تکتیک هنی دوباره بکه و هدی دی بیت اگر کمشک چالاک بیت و یا آوک بردست ده بیت و خو او دی بیراده بی بابت ایت اف خالد مگودی زور گرنگن بوهند کتب شی ترساخو استرساخو یا قلقاخو کم کی و درس جا باش خلاص کرد تاقی کردن کی پیپ کرد نه چه مثلا تو گشت باشی دوی هزار خو بیا باشی اکی بجی کده هدف بیرامن و پشلینگی بچه باشی اکی نوت بیرات سری دست پیپ کرد افت شتی ترکن مشک پروسس اکا سرخویه رنگ وی گوی نه این تف بیرات بس دمو تو چه تاقی کردن تو دهمیه تف بیرات هدی